ناظرین صالح پٹلگ گوٹھ بادے جی رہواسن پارا قبرن جی بے حرمتی 40 عاملن خلاف احتجاج کا وواہیں ودی تفصیل دسوں تھا ان رپورٹ میں ویر سسی صالح پٹ پریس کلب تے موجود ہیں جتے بادے جی رہواسن پارا احتجاج کا انہوں نے احتجاج کنن جو چوانا ہے تے اساں جے گوٹھ میں کچھ حکیم ٹائپ جا مانو قبروں کشائی کرے قبرن میں لاش کڈی انہاں جا ہڈا پیڑے کرے اے وے وکرو کن تھا پیا اچو تے انہاں کھا پوچھو تے ان جو چھا چوانا ہے آیا اڈ بدی قبر قبر جو کھوٹرے ہوں قبر کھوٹرے ہڈا کڈیو ہڈا کڈی ویکرو شروع کیو پو ویکرو جو شروع کیو تے اسا بھی خبر پئی جی ہو پو سہی کے جو میڑ کھنی آیا قران کھنی آیا اسا جو بابا اسا کے ہڈا موٹائے دیو پو ودی گال کے دسوں تھا بروچ ہن اسا جائی مائٹ ہن وے پڑیو ٹھائے من ویکرو شروع کیو انہی سلیمان نالو کھبڑو سلیمان کھبڑو ہاں سائیں کے جو رب نواز ٹرے سلیمان کھبڑو رب نواز محمد خان انن ہڈا کوٹرے قبر کوشائی کئی محرم شمبانی جی دھیے جو قبر کٹرے ان جو ہڈا کھڑی وکڑن جلائے مانن کو 30,000 وٹی ایکڑے کک جا مانن کے ہڈا پیارن تھا ان جے سبب میں مجھے پیے کے پیاریوں وہ چڑی چڑی مری ہو ان جلائے بھی میڑ کھڑی آیا مو وٹ تو اسا وٹ ایکڑ وٹے جرے بھی وٹے جکو وٹے ما چو ای نہ مکھ حکومت طرف جکو انصاف ملن دو وہ جکو تھیو ای نہ کندا سے جکو تا ظلم کندا ظلم نہ یہ تا ثابت کرایا ہو پان تو میڑ منت کھڑی آیا ہو بش کو ای نہ بش کندا سے وہ ہڈا واپس اسا کے کرے دیو تو کاتے دینو جکے وکیو تو وکیو جے کرے بقایا رہلن وہ اسا کے واپس کرے دیو تو اسا کاتے قبر اٹھایو ان رات مو وٹ میڑ کھڑی آیا मां चयो बाबा मूंखे ॿियो इंसाफ़ खपे मूंखे न्याणी जो हदु खपनि मुंहिंजो उहा वापसि करे ॾियो ॿियनि खे पुड़ी करे घोटे उन्हनि खे मारे छॾनि था आहे मुंहिंजो धीउ आहे बादे जीअ जे इलाइक़े में बर में पियो आहे असां लॾे वियासीं हाणे उहो असांजो इंसाफ़ तव्हां कयो सलेमान खबड़ू रब नवाज़ इहा आहिनि इन्हनि कढियो आहे नरेश कुमार मेरान टीवी न्यूज़ सालेबा।